یاد منی. سالدیلار قیمتدن عم‌اوغلی. دونیادا منی سالدیلار قیمتدن عم‌اوغلی. قلبیم سینیب علت اودی امتدن عم‌اوغلی. بیر ده دئییم ان‌شاءالله، صفی مرتب ائله‌یه، بیر عنایتین اول، اوندان تکرار ائله‌یک. دونیادا منی سالدیلار قیمتدن عم‌اوغلی. قلبیم سینیب علت اودی امتدن عم‌اوغلی. دونیادا منی سالدیلار قیمتدن عم‌اوغلی. دونیادا منی سالدیلار قیمتدن. بیر ده ان‌شاءالله کربلادا دئیه‌سن، دونیادا منی سالدیلار قیمتدن. دونیادا سالدیلار. آی سسیوه قوربان. قلبیم سینیب، علت اودور امتدن عم‌اوغلی. قلبیم سینیب، علت اودور. جان سینه‌دن یور، قون دینه طاق، بو نه دوزوم وار. ان‌شاءالله کی تمام حاجتمند گرفتار یاددان چیخارتمایاسان، التماس دعا ائله‌ینلر. قبره منی لنگیدنی بعضی سؤزوم ذره گؤزو وار. قبره من ایله گئتمه‌لیدیر، بعضی سؤزو وار. حاشا من آچام پرده بو صحبتدن، عم‌اوغلو. بوراسی بتردی، منیم اؤزومو دوغرودان منقلب ائله‌ییبدی. بونو دئییم، منی باغیشلایین ها. قویدون کی منی قبره، کسیلدی اوجالان های. قوی یوز-یوزه منله، دئ جاوان فاطمه لای لای. قبره بدنی یاره گئدم، وای جاوانیم وای. یالارام، یالارام. به، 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 به. شدید سراغ هیچله طلا. وطن عم‌اوغلو، قبریمیزده قرآن اوخویارسان. علی، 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 گیزلی منی دفن ائیله بو امتدن، عم‌اوغلو. آخ، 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 آخ. ائوین آباد اوستاد، نه حالینیز واردی بو گونلری؟ سیزه جانیم قوربان. هجران غمی غمده اولار ده مصیبت. آی سسیوه قوربان. گیزلتدیگیم اسراریمی مغسلده بیلرسن. گؤز یاشی ضربت یئرینین اوسته الرسن. اؤز مجریمی ایله او نگاه ایسته سیلرسن. سینه‌م آپارا بغرته باغ، بدنم اوغلو. آمان، آمان. بیر ده بو سؤزو هر زنده رم ضمن وصیت، مغسلده چوخ ائتمه یورولان جسمیمه دقت. دقت ائله‌سن رؤیت اولار بعضی علامت، قلبین آلیشار، قلبین آلیشار جور جنایتدن عم‌اوغلو. آی یارام. باشقاللار بی. فاش اولمایا عارف سؤزو سؤزدن آلا خوشدور. هجران‌زده هجران سؤزونو چوخ سالا خوشدور. دیوار و درین صحبتی پنهان قالا خوشدور. علی، فاش اولسا سالار چون سنی طاقتدن عم‌اوغلو. لای لای علی. دیوار و درین صحبتی پنهان قالا خوشدور. فاش اولسا سالار چون سنی طاقتدن عم‌اوغلو. آی یار علی. ماشاءالله. اوستونده شتاب ائتمه دایان، قوی گئجه چاتسین. یورغون بالالاریم کیمی ائللر هامی یاتسین. آی چیخسا دا صبر ائت، او دا بختیم کیمی باتسین. آل بهره بئله واختیدا فرصتدن عم‌اوغلو. باخین. گؤزدن تؤکوب اولدوز آیا غسل ائیله، اوتاندیر. آهسته دئییب اوخشاما عالملری یاندیر. آهسته دئییب، آهسته دئییب، اوخشاما عالملرین یاندیر. آی چیخسا اگر، اؤرت یوزومو، غسل یوواندیر. حالم ظریفه نام مرا گردنم اوغلو. دونیادا منی سالدیلار قیمتدن اوغلو. آی آمان. دونیادا منی سالدیلار قیمتدن اوغلو. قلبیم سینیب، علت اودور.